بسم اللہ الرحمن الرحیم۔ بارڈر ٹریڈ یونین گوستگیں 3.5 ماہ ایں کہ وتی کارانا جوان مردی ءَ گوں دیما برگا بوتا۔ انچوش کہ ما ساری ءَ گوشتگ ات کہ بارڈر ٹریڈ یونین ءِ ایجنڈا صرف یک نکاتی ایجنڈا اے، آ بارڈر ءِ سر ءَ نشتگیں مخلوق ءِ واستہ سہولت اور بارڈر ءَ گوں منسلکیں مخلوق ءِ کاروبار ءِ تحفظ، بالواسطہ یا بلا واسطہ ہما مہلوک کہ چہ بارڈر ءَ چہ فائدہ چست کنتیں، اشیاء خورد و نوش ءِ شکل ءَ، گھریلو میٹیریلزانی شکل ءَ یا فیولنگ ءِ شکل ءَ، بارڈر ٹریڈ یونین گوستگیں 3.5 ماہ کہ وتی کارانا جوان مردی ءَ گوں دیما برگا بوتا۔ بلے چونکہ مئے کیبنٹ ءَ ما سرپد بوتگاں، ما اشرا سک باز وسعت داتگا کہ ما کیچ ءَ مکران ءَ چہ ڈن بھی بازیں سنگت کہ مئے کیبنٹ ءِ توکا اتاں، آ گوں ما آن بورڈ مسلسل آیگا نہ اتاں۔ بارڈر براہ راست اے وختا متاثریں مکران ءَ۔ ما اشرا چونکہ باز وسیع النظری اندازے ءَ چارتگ ات، باقی استیں تفتانیں، ماشکیلیں، نوکنڈی ایں، آ بلٹا کاروبار جوان بوگا ایں۔ بلے مکران اے وختا کنٹرولڈ سسٹم ایں۔ من نگوشیں بارڈر مکمل بند ایں، بلے بارڈر بندی ءِ کرا اتکا و کنٹرولڈ ایں۔ اے حوالہ ءَ نوں ما سنگتاں، مئے واجہاں ما فیصلہ کتگ ات کہ ما یک بہتری اندازہ ءَ کار کنگ ءِ ہاترا اشگی از سر نو تنظیم سازی ءَ کناں اور آرگنائزنگ باڈی ءَ داراں کہ آ کارانا شرتریں وڑے ءَ دیما بہ بارتیں۔ اے حوالہ ءَ سک باز مئے مشاورتی میٹنگاں چہ رند دوشی کہ ما جنرل باڈی ءَ وتی میٹنگ لوٹائینتگ ات، آئی ءِ توکا مئے سنگتاں فیصلہ کتگ ات، چونکہ بازیں مئے عہدیدار است اتاں، آ اے وختا گراؤنڈ ءَ موجود نیاں۔ یک لتینانی بیماریانی مسئلہ آں، لتینانی کاروبار ءِ مسئلہ ایں، و لتیں مارا چہ سک دور آں، آنی گوما آن بورڈ بوگ، کمیونیکیشن ءِ گیپ آیگا یا۔ گڑا اے حوالہ ءَ ما استیں ماہی ءِ توکا سیشن ءَ روگا یاں۔ بلے سیشن ءَ چہ ساری گڑا ما سنگتاں، واجہاں، خاص طور پر بزرگاں ما فیصلہ کتگ ات کہ ما استیں آرگنائزنگ باڈی ءَ داراں اور ماہی سے 1.5 ماہ ءِ توکا ما اشرا ری آرگنائز کنیں اور پدا وتی کاراں یک پیما آرگنائزنگ باڈی ءِ شکل ءَ ہما وڑا کہ ما چلائینگا ایں، ہما وڑا چلائیننے۔ اے حوالہ ءَ دوشی استیں مئے میٹنگ ءِ توکا ما وتی گوستگیں کابینہ تحلیل کتا و نوں ما آرگنائزنگ باڈی ءِ شکل ءَ سنگتانی متفقہ فیصلہ ءَ گوں واجہ حافظ ناصر الدین صاحب ءَ را آرگنائزر اور من گلزار ءَ را ڈپٹی آرگنائزر گچین کتا۔ اے حوالہ ءَ ما پنچ رکنی آرگنائزنگ کمیٹی ءَ کفایت اللہ بلوچ ءِ شکل ءَ، علی بخش دشتی، واجہ صادق فتح، چیف عبداللطیف اور میر وارث رند ءِ شکل ءَ یک آرگنائزنگ باڈی تشکیل داتا و ما اشرا شریں وڑیا گوں حافظ صاحب ءِ سربراہی ءَ آرگنائز کنیں اور کونسل سیشن ءَ رویں۔ اور چیزے بارڈرانی ایشوز آں آ کہ تنے وھدی تک حل طلب آں، آہانی سرا واجہ گوما دزبندی کہ چیزے تران بکن میڈیا سنگتانی گوما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چہ دریناں پیسر ما تمامیں سنگتانی شکریہ ادا کناں کہ آہانا یک گرانیں بارے اور بوجھے مئے سرا لڈتہ، لیکن کوشش مئے ہمے بی کہ انشاءاللہ ما اشی توکا یک سنگتانی مشاورت اور سنگتانی باہمی اتحاد ءَ چہ پیش رفت اور شریں نتیجہ ءِ کوشش کنیں کہ سنگتاں بدیں انشاءاللہ، یک شریں رولے ادا بکنیں۔ چہ دریناں پیسر گلزار صاحب ءَ مئے کہ ڈپٹی کنوینر ایں، آئی ءَ اے گپ وتی گپ جتاں، شمئے دیما ایر کتاں۔ مئے بلاہیں مسائل آں۔ مسائل اش ایں کہ مکران ڈویژن تو بہ سمجھ ما اے گپا گوش کت نہ کنیں کہ ملکا چہ منقطع، بلے مستریں مسئلہ ملکانی ٹرانسپورٹیشن روڈ آں، سرپد بے نا۔ اور ٹرانسپورٹیشن کہ ہمیں خوردونوش سامان کہ ساریا واجہ گلزار دوستا شمئے دیما ذکر کتا، ظاہری گپیں چہ کراچی ءَ یا ملک ءِ دگہ جاگہاں کہ ادا کیت ہیں، آئی کرایہ آ ہمے وڑا و ہمے پیمائیں کہ آ غریب ءِ کستیں وسا چہ ڈن ایں۔ تو ملکانی ہم ہما، یقیناً وقتی طورا نہ، بلکہ آ ہمے فیصلہ ءَ کناں کہ ہما بارڈر ءِ کستیں لائن ءِ سرا نندوکیں مردم آں، آ ملک کوشش کناں کہ آہانا چی وڑا چی قدرا تک سہولت بدیں۔ آہانی کوشش ہمشے۔ اور مئے ملک ءِ کستیں مختلفیں جاگہ، تورخمیں، خیبر بارڈریں، چاہیے چہ پد ما سیالکوٹ ءَ کائیں، چاہیے چہ پد ما تھرپارکر ءِ علاقہ ءَ کائیں، عمرکوٹ ءِ علاقہ ءَ، انڈیا ءَ کہ مئے سامانی آئیگا ایں، خوردنوش ءِ سامانی کستیں چدا چیزی آ طرفا روگا ایں، یک شریں ٹریڈنگ وغیرہ بوگا ایں۔ ہمے وڑا خیبر بہ بی، ہمے وڑا تئی تورخم وغیرہ بارڈر افغانستان ءِ بہ باں، چاہیے چہ پد ما چمنا کائیں، چاہیے چہ پد ما چائنا ءِ بارڈر ہم ہمے پیما، ظاہری گپیں، رفت آمد رفت اور یک شریں وڑ و پیمیا کاروباری بوگا ایں اور شریں پیسہ ہم مئے ملک توکا آئیگا ایں، معاشی طورا مئے ملک مستحکم بوگا ایں۔ اگر مئے بارڈری ٹریڈنگ کہ بہ بی تو مئے ملک ءِ مستحکم بوگ ءِ بلاہیں کستیں، ہمے زر آئی مستحکم بوت کت کن، آ بارڈر ءِ ٹریڈنگ ءَ بلاہیں کردارے آ۔ تو مستریں گپ مئے ہمشے کہ شمئے ہرچی کہ صحافی حضراتاں شمئے توسطا کہ ما اے گپ رسینگ ہم بہ بی، مئے کوشش ہمے وڑا کہ واجہ ذکر کو کہ ساریا ما انتظامیہ ملاقات کتا، سول انتظامیہ بوتا، سول گورنمنٹ، چاہیے چہ علاوہ ہرچی کہ سیکورٹی فورسز ادارہ مطلب ایف سی بوتا، آہانی گنا ہم مئے گپ و کمانانی گنا گپ و تران بوتا اور بوگا ایں ہم انشاءاللہ۔ کہ ہمے وڑا گپ بجتا کہ مئے بارڈر کستیں ما بگوشیں بندیں، چشیں گپے نہ ایں، بارڈر پچیں، بوگا ایں۔ بلے ما ہمے گپا جنگا ایں کہ اے مقدارا اور اے کمی عدد و قلت، اے کمی تعدادیا کہ گاڑی آیگا ایں، تو ادا ای ضرورت پورا بوگا نہ ایں۔ آ ضرورت اگر اے ڈویژن ءَ 15 لکھ لیٹر تیل منی خیال ءَ ہم کم ایں۔ 15 لکھ لیٹر تیل اے ڈویژن ءَ ہم کم ایں مردمانی استعمال۔ دومی گپ اش کہ خوردنوش سامان، چونکہ ما ساری ءَ ہمے گپ جا کہ مئے خوردنوش سامان چہ کراچی ءَ کہ بیئے یا کستیں ملک ءِ سرگودہ و سیالکوٹ ءَ ادا پرما سر بہ بی تو آہی کستیں کرایہ ہمے وڑا بی کہ مئے سامان ہمے پیما گران بی، ادا عام مردم، غریب اور ہما مزدور طبقہ سامان جندہ زرت کت نہ کن۔ تو لہذا ما ہمے گزارش ءَ کنیں وتی ہما انتظامیہ ءَ چہ کہ مئے بارڈر بایدے ہما کراسنگ پوائنٹ بڑھائینگ بہ باں اور خورد و نوش ءِ سامان پاکستان ءِ مئے ملک ءِ ہرچی کہ ایٹم ہستیں، ای باقاعدہ ایران ءَ آ طرفا برگ بہ بی اور اودے سامان ادا آرگ بہ بی۔ مئے گپ مستریں کستیں ڈیزل ءِ نہ ایں، بلے گپ ایش ایں کہ بازیں جاگہ ما گوشیں ایگریکلچر، زراعت، تو زراعت، ایگریکلچر ہر مردم ءِ کرا 40 40، 50 50 ایکڑ نی۔ سرپد بے، اگر من زیتون ءِ درختے، مطلب آئی باغے بجناں تو کم از کم 7 و 8 سال منا لگی۔ ٹھیک ہے نا؟ تو ہر غریب ءِ کرا نہ چشیں بلاہیں زمین ہا کہ آ کستیں وجہ پر وتا کاشتکاری کت بکاں۔ بلے ہمے 2000یں گاڑیا، زمبادیں گاڑیا اور کستیں کلوزریں گاڑیا ہر غریب زرت کت کاں، قسط سرا یا وام کاں، چی پیما چی وڑا یک گاڑی، تو ای یکیں گاڑی وتی بلاہیں کمپانی ءَ لاپ دیگا ایں۔ ادا ظاہری گپیں دگہ کاروباری نی، بلکہ منی خیال ءَ آرمی چیف صاحب ءِ ہم یک فیصلہ بوتگا 2 سال ءَ، 3 سال ءَ پیسر کہ میاں منشا و ای کاروباری طبقہ کشتگا کہ ای سمگلنگ ءِ مدہ کہ ایشی ءَ بند بکن، تو آئی ہم جواب باز مثبتیں جوابی ءَ۔ تو آرمی چیف صاحب ءَ ہم ہمے گپ جتگا کہ ما ایشی ءَ بند کہ کناں، ایشی متبادل ءَ گڑا شما برے اودا فیکٹری بجنے تاکہ ہما مخلوقات کہ بزگیں، آہانی ہما بزگی کستیں ختم بہ بی، آہانی وقت روچ کستیں شپ بہ باں، شپ روچ بہ باں۔ تو بہرحال، بارڈر ءَ ما ہمے وڑا کہ واجہ گپ جتگا کراسنگ پوائنٹ بڑھائینگ بہ باں، گپ کمو طول مہ دا، بلے گپ شے کہ کراسنگ پوائنٹ بڑھائینگ بہ باں اور ہمے وڑا کہ مئے چکاپیں اور کہیری ایں، دشتہ مندہ چکاپیں، زامرانہ جالگی ایں، گربنیں کور ایں، ای بڑھائینگ آئی وجہ ایشی کہ ہما رش کہ آ گوشاں ما آئی ءَ کنٹرول، خیر آ مئے درہیں ادارہ آئی ءَ کنٹرول کت کناں سیکورٹی، بلے آ رش اور جمگٹ ءَ کرو آئی کنٹرول کنگ آ گوشاں کمل کی مشکلات پیدا کنگا ایں۔ تو مرچی الحمدللہ مئے ہر علاقہ ءِ تہا یک باقاعدہ ونگے ہا، تو ونگ ءِ 750 نفری ایں۔ تو باید ہمشی کہ ای کستیں بارڈر کراسنگ پوائنٹ کہ بڑھائینگ باں گڑا آ رش ءِ جند کم بی۔ سرپد بے نا؟ تو مئے گزارش ہمشیں چا کستیں سول گورنمنٹ ءَ، انتظامیہ ءَ کہ آ کستیں مئے کراسنگ پوائنٹاں ببڑائینی، چہ آ وت بہتر و شرتر زاناں یا چہ کجا کہ آ اش کناں، تو یکے و ہمشے۔ باقی گپ اشے کہ ما ہمے ساری ءَ کمے گپ جتگا کہ مئے علاقہ ای ڈویژن ای پورا ایں، بلکہ بلوچستان کہ اشاں ساری ءَ ادا روزگارے کتا، شریں روزگارے بوتا، ای ہنو انچو متاثر ایں کہ ما وت ادا گندگا ایں، باقاعدہ گیرج بند بوگا ایں، آٹوزانی دکان بند بوگا ایں، اور ہما ہوٹل وغیرہ رہائشی بہ بنت و خورد و نوش ءِ کسے دومی ریسٹورنٹ وغیرہ کسے مخلوقات ای ہم بند بوگا ایں۔ تو ظاہری گپے ای ہم بند بوگا ایں، بلاہیں ای پوریں ضلع ڈسٹرکٹ متاثر بوگا ایں، ٹھیک ہے، پوریں ڈویژن بلکہ ای بلوچستان ہم ما ای گپا گوش کت ہم کناں۔ کہ آئی وجہ مستریں ایشے کہ کاروبار کہ نہ بی، ظاہری گپے تو آ ہوٹل ہم بباں یا ہوٹلنگ بہ بی یا کہ کسیں دکان وغیرہ آدگے، دگہ کہ کاروباری طبقہ، ظاہری وہ پیسہ کہ نیتیں آ علاقہ، آ ای چیز متاثر باں، کاروبار چونائی متاثر بی۔ یکے ایشیں کہ ما ہمے گپا جنیں کہ دومی مئے پوائنٹ ہمشیں کہ ایران ءِ ہرچی کہ اشیاء خوردنوشیں آ مکمل اجازت دیگ بی، ادا بیایاں اور مئے خوردنوش سامان کہ ہمے گاڑی کہ روگایاں، باید ہمشیں کہ ہمشاں ہم اجازت بہ بی کہ ادے مطلب امب ایں، چاہیے چہ علاوہ برنج، چاول وغیرہ اور دگہ چٹنی وغیرہ ہرچی کہ ہستیں آچار وغیرہ، ایشاں ہم اجازت دیگ بہ بی کہ اے گاڑی باقاعدہ اے چیزاں ہمودا بہ براں۔ اچھا، اور سیمی گپ ہمے ما جتگا کہ کراسنگ پوائنٹانی بڑائینگ۔ مستریں مئے مسئلہ ہمشیں کہ مطلب چوکا آپیں، کہیری ایں اور گربن کور اور جالگی، اے کستیں پوائنٹ بڑائینگ بہ باں، پچ کنگ بہ باں۔ اور چارمی چیز زامران ءِ مسئلہ ہے۔ زامران کستیں باقاعدہ آئی آبادی ہمے بارڈر ءِ سرا ایں، ہمے لائن ءِ سرا ایں۔ ٹھیک ہے، ادا نندوکیں مردمان چونائی ہر ملک ءِ کوشش ہمشی بی کہ ہما کہ لائن ءِ سرا نندوکیں آہاں کہ آ ملک ءَ چہ سہولت رسی، چونائی چو کہ گندے بجلی ءِ آ وت موت ءَ ایگریمنٹ ءِ معاہدہ ءَ کناں یا گیس ءِ ایگریمنٹ ءِ معاہدہ ءَ کناں، کاروباری صورت ءَ خورد و نوش ءِ سامانانی ہم حوالہ ءَ آ وت موت ءَ ایگریمنٹ کناں۔ ما ہمے گپ ءَ جنیں باقاعدہ آہاں کستیں ریلیف دیگ بہ بی، ٹھیک ہے نا، کہ آ بارڈری لین ءِ سرا نندوکیں مردم کہ آ پر وتا خورد و نوش ءِ سامان ہم آورت کت بکناں اور کاروبار ہم کت بکناں۔ آ ڈیزل ءِ شکلا بی، پٹرول ءِ شکلا بی، چی پیما و چی وڑا بی کہ آہاں کستیں اجازت مکمل طور ءَ دیگ بہ بی تو آہانی کستیں راہداری۔ اگر ای کراسنگ پوائنٹ بوت کت نہ کن تو ما گزارش ہمے چیزا کنیں کہ آہاں باقاعدہ قانونی اور راہداری ہمے وڑیں قانونی کستیں گیٹ و قانونی لیگل کراسنگ پوائنٹ وغیرہ اے دیگ بہ بی، اے مئے مطالبہ ایں۔ پنچمی گپ ایشیں کہ زامران ءَ ہمے فینسنگ شریں چیزے، باڑ کہ چشی ءَ چہ امن و امان کستیں علاقہ ءَ بحال بوتا، اے فینسنگ باڑ کہ جنگ بوتا، ایشی ءِ آ طرف ءَ مخلوقات ءِ زمین ءَ، ٹھیک ہے، ہمے لائن ءِ سرا نندوکیں مردم آہاں دگہ کاروبار نی، آہانی کاروبار ہمے تیل ئیگ ایں۔ دومی کاروبار کہ آہانی بوتا مال مویشی ایں، سیمی کاروبار کہ آہانی بوتا اودا کہ آہاں کارے پر وتا کتا، لاپے پر وتا گپتگ وارتا، آ بوتا زراعت ءِ سرا منحصر، انحصار اش کتا۔ نوں آہانی آ طرف ءَ ہرچی کہ زمیناں کاشتکاری وغیرہ اور کستیں ہما مال مویشی ءِ چرگ ءِ واسطہ بایدیں آہانا ہم اجازت دیگ بہ بی کہ آ کستیں وتی مال مویشی ءَ کستیں اودا چارینت کت بکناں اور وتی ہما کہ باغ ءِ شکلایاں یا کستیں کاشتکاری کہ کنگایاں، مچ و چے کہ شکلایاں، آہاں اجازت دیگ بی کہ تاکہ آہاں اودا شت کت بکناں، وتی ہماہانا مچ وغیرہ برت کت بکناں، آپ اش دات کت بکناں کہ آ سالا پہ آہاں 70 و 80 ہزار لکھ روپیہ تک آہانا آ ثمرہ دات کت بکن۔ تو اے مئے پوائنٹاں مرچی ما ایر کتگ تاں اور پدا کستیں انشاءاللہ ما و عارضی طورا کستیں آتکگاں، سنگتاں کستیں مئے سرا اعتماد کتگ و اے گرانیں بارے مئے کوپگا لڈتگش۔ ما واجہ گلزار صاحب بشمول شمئے سنگتاں کہ ہفت مئے کستیں ہمے آرگنائزنگ کمیٹی ءِ کستیں ممبراں کوشش ہم کنیں کہ ما انشاءاللہ یک شریں رولے کردارے ادا بکنیں۔ ماہی دوران اندر اور تقریباً ماہی ءَ چہ پد گڑا ما وتی دستاں چست کنیں، لیکن کوشش مئے ہمشیں کہ انشاءاللہ ما شریں نتیجہ ءَ سر بہ بیں۔ اچھا سر، یک ایشی کہ شما چو ودیں کہ مطلب بارڈر ءِ مسئلہ سر کہ جدوجہد کنگ ءَ، گڑا اے حکامانی گوما، انتظامیہ ءِ افسرانی گوما شما ملاقات بوتا؟ آ چی گوشگا ہاں؟ وجہ چی ایں کہ تنی وتی مسئلہ حل نہ بیتی و آیانی جند ءِ موقف چی ایں اے مسئلہ سرا؟ سر، مئے کستیں بازیں ملاقاتے بوتا گوں ڈی سی صاحب ءَ، چونکہ ڈسٹرکٹ ءِ ہیڈ ایں اور سول گورنمنٹ ءِ ترجمان ایں، نمائندہ ایں یقیناً۔ اور کمشنر صاحب گنا ہم مئے سے چار ملاقات منی خیال ءَ بوتا۔ آنی یک شریں رولے بوتا۔ مئے بارڈر ءِ مسئلہ نہ، کراسنگ پوائنٹ پچاں، گاڑی مطلب شے کہ روگ آیاں۔ مئے گوشگ ہمشے کہ ہما گاڑی کہ ہستیں آ 460 آں یا 500 آں، 700 آں، 1000 آں۔ مئے گپ ہمشے کہ آنی ہم جواب، موقف آ ہمے اپنائینتا کہ بھئی کہ ہستیں اے جمگٹا اے رش کہ روتیں تو اے یکیں روچا کراس کت نہ کن۔ ظاہری گپیں آ طرفا ہم آہاں وتی یک ہستیں ما سسٹمے اور قانونی بنائینتا۔ باید ہمشے چدا ہم کراس کت بکناں۔ دومی طرفا کہ آ خاکا کہ روگا یا دومی خاکا ایران ئیگا، آہانی گوشگ ہمشے کہ ہمے روچا سر بباں۔ تو اے روچا کہ ہستیں 1000 گاڑی، 1500 گاڑی روگ باز گرانیں، مشکلیں مئے واسطہ ہم اور آ طرفا ہم۔ تو مئے مستریں گپ کہ انتظامیہ مئے ملاقات کہ بوتگاں گوں آہاں مئے گپ چلگائیں کہ مئے کراسنگ پوائنٹ بنائینگ بباں۔ کراسنگ پوائنٹ کہ بنائینگ باں، آٹومیٹکی اے جمگٹا اے رش، اے وت ختم بی۔ تو مئے مستریں چیز ہمیشیں، ہمے گپیں کہ مئے کراسنگ پوائنٹ کہ ہستیں بڑھائینگ باں اور سرکار ہم کوشش ایں، انشاءاللہ ہم ایگری کنگا ایں اور یقیناً نا سرکار کہ نشتہ ما ہستیں، سرکار ہستیں، یقیناً آئی ہم کوشش ہمشی کہ ما راہی بکشیں، انشاءاللہ ہم کوشش اچھا سر، یک ایشی کہ ٹوکن سسٹم بھی چلگا ایں کہ بازیں علاقہ، علاقہ وائز ڈیوائڈ کتگ انت، روچانی حساب ءَ چہ ٹوکن سسٹم شمئے یونین ءَ چی موقف ایں؟ اگاں شما ٹوکن سسٹم ءِ طریقہ کار بلکہ شما طریقہ کار ءَ چہ مطمئن اِت؟ ایشی بارہا ما، ہنو کابینہ تحلیل بوتا نا، آرگنائزنگ کمیٹی مئے اولی کسے پروگرام ایں، اے گوں باہمی سنگتاں مشاورت ءَ چہ پد ما ایشی جواب ءَ انشاءاللہ گوں شما شیئر کنیں، شمارا دینیں انشاءاللہ۔ گلزار صاحب بہتر گوشت کن۔ ہاں، منی خیال من ایک گپے تئی شر نہیں۔ ہاں۔ تو وہ ایڈٹ کا واجب سے سوال جواب دے گا، منی دے گا۔ جی۔ ٹھیک ہے۔ ٹوکن ءِ حوالہ ءَ واقعی سک گمبھیر ایں۔ چہ بارڈر ٹریڈ یونین ءِ موقف شروع ءَ چہ بوتا کہ اے ٹوکن سسٹم پرچی نظام ایں، ادا شفارسی کلچر ودیت ایں۔ ادا ہما مخلوق کہ آئیگی نور نظر ایں یا ہما مخلوق کہ آئیگی واسطہ استیں، ما سرپد بیں کہ دوستر انت مارا چی، آہانا گیشتر فوقیت داں، آہانا گیشتر استیں پرچی داں یا یک، مطلب انو مطلب سے چار حلقہ مثال دات کنیں، تمپ ئیگا، مند ئیگا، خاص طور پر آدا لہتیں مردم داشتا، اشانا استیں پرچی داتگاں کہ تو وتی علاقہ گاڑیاں بگوازیں، ٹوکن داتگاں۔ اگر وتی علاقہ ئیگے بدلا وتی گاڑیاں گوازیناں۔ نو اے حوالہ آں پبلک ءِ گاڑی اوشتاتا، بلیدہ بہ بیتیں، ہوشاپ بہ بیتیں، زامران بہ بیتیں، دشت بہ بیتیں، تربت بہ بیتیں، اے علاقہانی عام پبلک ءِ کہ گاڑی ایں، ٹوکن پرچی کلچر نظام ءِ وجہ ءَ چی سک کم انت، 10% یا 5% انت۔ مطلب 100 ءِ توکا گریب ءِ، عام پبلک ءِ، عام گریب ءِ کہ ما گپ ءَ جناں، آئیگی 5 و 10 گاڑی گوزیتیں۔ ہما مخصوصیں مخلوق ءِ کہ آئیگی گاڑیاں گوازینگ لوٹیتیں، آئیگی 90 گاڑی یا 95 گاڑی گوزیتیں۔ نو اے حوالہ ءَ بینیفیشری عام پبلک نہ ایں، عام پبلک ءَ را فائدہ رسگا نہ ایں، بلکہ ہما لہتیں چنندیں مخلوقے کہ استیں، ہمارا فائدہ رسگا ایں۔ نو ما ٹوکن ءِ پرچی نظام ءِ بالکل خلاف آں۔ ما گوشاں ٹوکن سسٹم ءِ سرا مکنے تو۔ تو اگر مارا روچے 700 گاڑی دئے یا 600 دیئے، انو تو مارا 425 کہ دئے گئے گوشگ ءِ سرا، بلے پدل 425 اوں روگا نہ ایں۔ یونین ءِ مخلوق ءِ، عام پبلک ءِ گاڑی زہم بجاں 60، 80، 100 چدو گیشتر نیاں۔ باقی ہما گاڑیاں کہ آ مردم گوازینگ لوٹنتی۔ اے ٹوکن و پرچی نظام مہ بی۔ تو ہر کسی گاڑی ءَ بچار ساری اتکا اوشتاتا، تو آئی ءَ ساری ءَ راہ دے، ہر کسی گاڑی پشتا یا یہ تو پشتا راہ دے۔ ایشی کہ توکا غریبوں گوزی، امیروں گوزی اور ہما سورسزانی اوں گاڑی گوزنتے۔ بارڈر ٹریڈ یونین ٹوکن سسٹم، پرچی نظام، اے کلچر خلاف ایں۔ مطلب ایشی کہ شما تنا وھدے کراسنگ پوائنٹ شما ڈیمانڈ ہمیش کہ اے گیش بہ بنت، تنا وھدے کراسنگ پوائنٹ گیش بہ بنت، پرچہ کہ ایشی اتھارٹی برزا چہ پاس بی ادا امپلیمنٹ کننت۔ اور تنا وھدے کہ ذری پرچی سسٹم ای است، نو شما گوشی کہ اے پرچی سسٹم چہ اے لہتے وتی من پسندی مردمان دیاگا انت۔ اگاں پرچی سسٹم مہ بیت، انچو مردم بروان بیاں، بلے اے سبب زان نہ بی ہمے گاڑی پدا دو سے رند، ایشی کی حوالہ دو سے رند بدنت، آ دگہ بازیں غریبانی گاڑی اے سبب بچنت۔ نوں یونین ءِ کرا یک مینجمنٹ سسٹم شما چی جوڑ کتگ، کجام طریقہ کار ءِ سرا میکنزم بہ بیت؟ سر، ما ایشی میکنزم اڈ داتا نا، ایشی میکنزم ایشی کہ مئے کرا درسیں تحصیلانی، درسیں یونین کونسلانی گاڑی رجسٹر آں، مئے یونین ءِ کرا رجسٹر آں۔ انوں ما اے وڑ کتا کہ دشت ءَ ما پریکٹس ءَ کنگا آں و ما کامیاب انیں نا۔ زامران، ہوشاپ اور تربت، بلیدہ، اے چاریں مکمل ڈلگ چاراں، گلو چاراں۔ بلے دشت ءَ روگا ایں، مند بدحال انگو۔ دشت ءِ سر ما سسٹم ہمے بنائینتا، یونین ءَ ما لوٹاں آدگی بھی یونین کونسل و آدگی تحصیلانی کہ روچ الگ آہاں بھی ما ہمے وڑ بہ بنائیناں۔ ما گوشتگاں بھی شما مئے کہ دستے دی ما اے وڑ بنائیناں۔ نوں ما لسٹنگ کناں، ما لسٹنگ ءِ توکا تو مارا 400 گاڑی داتا، ما اے 400 گاڑی اے نوبت ءَ یا اے نمبر ءَ گوازینت۔ نوں ما چاراں پشتا دگہ 400 گاڑی بچتا، ایشاں ما دیمے نمبر ءَ ہمے 400 ءَ کہ پشتا کہ رکتگاں یا بچتگاں، ہمیشاں گوازیناں۔ نوں سیمی ہفتگا پدا ہما کہ اولی نوبت ءَ گوستگاں، آہانی نمبر نوں کیتیں۔ ای وڑیا ہفتگے، ماہی ءِ توکا دو یا سے ٹرپ ہرچ گاڑی جت کت کنتیں، آئیگی چل ءِ آس روک بوت کنتیں۔ نوں مئے کرا ای میکنزم، مئے کرا بہترین میکنزم، اگاں مئے دستا بدن، ما ایشرا ہمے وڑ چلائیناں۔ ایشی کی توکا ما درستاں یک نظرا چاراں۔ اچھا، یک ایشی کہ شمئے جند ءِ یونین ءِ چوشیں سروے بیتگ کہ ادا ضلع کیچ ءِ توکا ٹوٹل شمئے گاڑی چنچو کاں اور چنچو فیملی اگاں بارڈر بند بی متاثر بی؟ اچھا، سجیں ڈسٹرکٹ ءِ توکا مئے اسٹیمیٹ ءِ مطابق ءَ 15,500 گاڑیاں۔ آئی ءِ توکا براہ راست کہ کاروبار ءَ منسلک ایں، آ 9000 و چیزیاں۔ بلے چونکہ ڈسٹرکٹ ءِ 9 لکھ و چیزی آبادی ایں، اگاں بارڈر انو کنٹرولڈ سسٹم ایں، 9 لکھ متاثر ایں۔ بالواسطہ یا بلا واسطہ۔ ایشی کی وجہ ایش ایں کہ نہ صرف ای لوگا آس روک بی کہ آرو براہ راست تیل کاری، بلکہ آرے یک شاگردے کلینڈرے گوں، یکے راہ سرا ہوٹلے کشتا، یکے پرزہ پاٹے دکانے، یکے سروسے جتا، یکے آرتی شکرے کاری گوں، آ سستا تر کپیتیں، یکے ڈپوے بنائینتا، یکے پٹرول پمپے جتا، یکے ٹیرے بہا کاں۔ ایشی ءَ چہ ہر کس ہمے گاڑی کہ کیتیں آرا 30 و 40 ہزار اگاں فائدہ گوں، اے فائدہ ءِ زر ادا سرکولیٹ باں، سائیکل ڈسٹرکٹ ءِ توکا زرانی چلیتیں، یکے پہ وتا لوگی بندی، یکے بلپے بہا بی، یکے سیمٹے بہا بی، یکے سریائے بہا بیتیں۔ ایشی ءَ چہ معیشت ءِ پہیہ کہ استیں آ چلگ شروع کاں، ودگ شروع کاں۔ نوں اے حوالہ ما سرپد بیں ڈسٹرکٹ بالواسطہ یا بلا واسطہ 9 لکھ ءَ چہ گیش کشگی آبادی ایں، درست متاثر بنت۔ یک آخری سوال سر، ہمے تو گوشگا ات کہ مطلب ہمے پنجگور ءِ توکا شما ہمے گپ ءَ را گوں گوشتگ، ایشی شری سرا بگیشیں کہ تو گوشت کہ تربت ءَ را انتظامی حوالے اختیار دیگ بی، اے مسئلہ چی؟ جالگی پوائنٹ ہو جا، آ کے سرا ہے نا، تربت آ کے سرا۔ ما ساری ءَ گوں تو ہمے گپ جا کہ فوج ءِ ادارہ کہ است نا، آہی وتی یک طریقہ کارے، چونکہ ڈیرہ بگٹی ایں، ہمے وچ پلانٹ سوئی ءَ ٹچ ایں گوں، بلے اے سبی ءِ سرا ایں، ٹھیک ہے، ما بوتگاں اودا۔ بلے ما چاہاں گزارش ہمے کنیں کہ اے جالگی پوائنٹ کہ ہستیں، اے چونائی ءَ ڈسٹرکٹ کیچ ایں، تربت ایں، اور باقاعدہ ہنچو کہ سول گورنمنٹ اے ڈسٹرکٹ ءِ ہیڈ کستیں، آئی ءَ چاری ڈی سی اور اے سی تحصیلدار، ما ہمے وڑا گوشیں کہ کستیں ایف سی ءِ کرنل کہ ہستیں، اودا ہما ونگ کہ ہستیں، آ کہ نشتہ اودا، آ ونگ چا چہ جالگی ءَ بگر تاکہ روے دربلی ءَ، ما گوشیں اے ٹوٹل کستیں تربت ءِ سرا دیگ بہ بی کو، بلیدہ ءِ کمانڈنٹ اور تربت ءِ خیر آنی چی کہ طریقہ کار، ما ہمے گپ ءَ جنگا ایں کہ ہمے وڑ بہ بیتیں بریگیڈیئر تربت، ٹوٹل ءَ تربت ءِ سرا بہ بیتیں فوجی طور ءَ۔ تو انوں مئے واسطہ یک مسئلہ پیش آئے گا ایں کہ آ پنجگور ءَ ایں۔ ظاہری گپے ہمے کہ مسئلہ اودا بی سیکورٹی حوالہ ءَ مارا نوں پنجگور ءَ روگ لوٹی۔ تو مئے واسطہ پنجگور تقریباً ساڑھے، مطلب خیر 4 گھنٹہ و نیم ہے نا سر۔ جی۔ تو اے سفر ہر غریب، ہر مردمے ظاہر گپ اودا شت کت نہ کاں، اے واسطہ مشکلات آں، مسائل آں، ٹرانسپورٹیشن ءِ مسئلہ ایں، گاڑیانی مسئلہ ایں، کنوینس، لہتیں انچیں مسئلہ مسائل آں۔ تو ما ہمے چیزا گوشیں کہ اے پدا باقاعدہ کسے تربت ءِ سرا دیگ بی، ساری ءَ ہم تربت ءِ سرا بوتا، بلیدہ ءِ سرا بوتا۔ منت وار۔